باب جاء في الصدقة على ذي القرابة. الحمد لله الواحد الأحد الفرد السمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين وآله وصحبه وسلم تسليما كثيرا، أما بعد، فالسلام عليكم ورحمة الله وبركاته. باب إمام الترمذي أتكي فلقي ما كان فلقيا أغافة أمبانشندني ما جاء في الصدقة فمبغري أنجبك النابري أنا كني على ذي القرابة أمار مرتنده. حدثنا قتيبة حدثنا سفيان بن عيينة عن عاصم الأهول عن حفصة بنت سيرين عن الرباب عن عمها. إذا حدث لك الرباب، الرباب ده حدث لك إفاب خوري من إفاب تغنى أتهم عن سلمان بن عامر يبلغ به النبي صلى الله عليه وسلم أي حدث كي جوفان دين مايكيان دين النبي نيمان دوم رونغا كما ننتهي حديثك جرايا. قال أتي إذا أفطر أهدكم خدوبانا بيغانا يخصو منكتون فليفطر على التمر أننشو منكت التمر فإنه بركة ناتغت التمر آخر جبنيا، فإن لم يجد تمرا جلنغ ما التمر كتاف الماء أننشو منكت جنة فإنه طهور na to jinga asnanyani asonon dindinya pahur ayani kebe senne ay sonon dindini ado tahirun taban tahirnya kebe asnanyani kharan ta sonon dindini kenyani nat ma'un tahirun wa ma'un tahurun wa ma'un najis jini sikian ji sobinte ji senne ado jikebe asennanya gani timmay aga yilene sonondindin kenya tahu kamenjin ne kenya famunjin ne kenya gedunjin ne kenya gejininjin ne kenya ma'un tahir ayani ke ji sennebe aga sonondindini angana utu agan kitenga fo sennenya mai maga timeni landini walla ga nona nyilandini walla ga dahan nyilandini ay foke lo amma hay jiketa ga jike ku maham kutoni sikki du banan be yilandini kenga pati bi madama kede goro jike asen nanya gani jiken tanya na jisobinte oti ne ji sen nanya tahiru jike sen nanya tim kha allah ta sharia sen na ko debarente peut-être allah yimini allah sorente Allah wankin din tay Allah la dangan ki yende ber tay khallante janaba wankin tay Allah ante sal jiregen tay misaila ko ji sukaranga naru amma ji migati sukareji khati lamma ji migati ni khatiji ha sappel lamma ji migati nanda migati ni sappinji ani ji ke aga bugu Allah ga datta ga tege mo hobe ti fo senne kenyan ma utahir ma unnajis nyani Allah gare jike be taga ay anna utu fo subinte narano ha kenga kat kenji kundu oti ni najisun ke kundu Allah anta minni Allah anta sorene tay Allah anta hajitan su debente na joguta kembre jinnonu sikandi ayani inati alma'u almutlaq jimbane jinduro ayani Allah gada tagamu khobe alma'un ala asli khilqatihi
جيكي بيجا إلسلين الله قد تغل لسلك كنين ما أطهو آني جيكي بيأسن نيان تيمي أراي فوتا نخا سنون دين بمعنى شريع الله سنون تي الله سالجرغن تي الله جنب وانكن تي إذن كمبرة أتنا تغطي جين أسن نياني أي سنون دين دين كنياني أورياني أسرين وقال الصدقة على المسكين صدقة أما صدقة كني واند مسكينة صدقة باني أبراجن نندم وهي على ذي الرحمي أما كني أمبر تنتي أنتم فرانك سنتاني فيني سليا نندم صدقة باني في الصدقة صدقة براجن نندم وصلة سنفسل لنقى براجن نندم كنياني إنان تغانا تغا دي نفليا أنغانا انشادخان كنيا ماري مي تغا دي نفليا ناندا كنيان تنتا لماسو أغانت رونان خي تنتا لماسو أغانت رونان خي تس برو تنتو نقا غبونيا برو تنتو يغني رونان خي يغني ترونان خي أمبابو تغنى نيرمو أمبرو تنتو نياني anna khinille mu ambur tintonya interona nkhaye anna sadahan kini ku ya yampos dinanta anna kini miskina tanasu unanka keke soro yigo yigo ngadando kube ni tof yigo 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 fa bankan dunko khaytu serenganari sharia ngana di allah kan mun kam mafoganta mahannatu antenya na ambane fo andam paban kan choron chuan saham kan tay yagarahum gandam gadando sersiyetu ken tay magana khanya ganan ti fo yin khama kan na dema ma ken kenga fe takun ku kundangane o ga serebe ni khannul lagana ayando serebe ni ga fade am paba do serebe ni ga fade oni ya khannul lagana agananya kune yang kharehnya diam palasi kutandeli anyande kerimma keri anyande kerimma keri ori igatin sumbe dan qisama kune ampa ban kancharona tankare gesere aragani ay suna sigina kuna kembri anna ko tubari idan kenya sabu dan nanchigi abu talha agitte merin galle ke tahandini ada tag tahandi burtin ton nyaana khanga iti fabani fabu tugunu fabu tugunu lem ak tahandi yana kham na toti yana sumpuke yime ha yana sumpuke yime idan ay anchada kha angana kini amare me braju filiana ndanga saraha mbaraje ngandanga sumpu solle mbaraje ngandanga ke hadise kundu hadis lampun tenyan illa allahumma hadis sahante nyani na golli na tokote ay kefini allah fare ngade fini beni debari ani na nyamari ndi nanti ina sadahan kini burtinto wallahi mena sadahan kini burtinto allah fare ng sallallahu alaihi wasallam ken kefina gollu nya ken nyani to sahih min fi'lihi sallallahu alaihi wasallam keni fo sahante nya gelli allah fare ngolli debirin debirinto ne mando mronga ka Abu Dawud da hadis ke bagandi Nasa'i da bagandi Ibn Majah da bagandi Darimi da bagandi hadis ke kite hadis lampun tanya Qala tuwa fil bab ke sallaqi kundu an Zainab Ida hadis lag Zainab imra Abdullah ibn Mas'ud Abdullah ibn Mas'ud yaqe wada hadis ngori ken ken kenta agar Allah farin tirni nanti irai sarahan kin nikinai ba wa Jabirin adu Jabir ibn Abdullah wa Abi Hurairah adu Abi Hurairah قال ابو عيسى ابو عيسى حديث سلمان بن عامر سلمان بن عامر حديث كي كانت حديث حسن حديث سرني لا حديث ضعيف حديث لم كنتي والرباب الرباب انت هي ام راي ام رايح بنت السليه اي يا خريد يغت ان رايح اما يتهن رباب اتهن ما حديث كان رباب اي رباب كندو سربي ما جني عن رايح بنت سليا وهكذا روى سفيان الثوري عن عاصم اتكمه عن سفيان الثوري قد حديثه كفلا نرجع عاصم
عن حفصة بنت سيرين عاصم ده حديثك يا درج حفصة بنت سيرين عن رباب أي حفصة بنت سيرين خد حديثك الرباب رباب خد حديثك عن سلمان بن عامر بك سلمان بن عامر عن النبي صلى الله عليه وسلم سلمان بن عامر خد حديثك عن النبي نيمان دمرونغا كما نهوى الحديث خوكي حديثة بجردانجي أميمي وروى شعبة عن عاصم أتشعبة خد حديثك في الله نرجع عاصم عن حفصة بنت سيرين عاصم ده حديثك رجع حفصة بنت سيرين عن سلمان بن عامر حفصة بنت سيرين عن حديثك رجع سلمان بن عامر ولم يذكر فيه عن ربابي عن الربابي كسند كندو أما ربابكو ننتي ده حديثك رجع رباب وحديث سفيان الثوري وابن عيينة الصح أت سفيان الثوري حديثك أدو ابن عيينة حديثه يا ينصح أنت كحديثه ده أقدر خلايره أخذ دجانبانك يا أخو وهكذا روى ابن عون أت ابن عون خذ حديثك في لكندا وهشام بن حسان أدو حسام بن حسان عن حفصة بنت سيرين ده حديثك رجع حفصة بنت سيرين عن الرباب حفصة بنت سيرين ده حديثك الرباب عن سلمان بن عامر رباب ده حديثك رجع سلمان بن عامر باب أتكف اللقى فنج فرطان بنج ما جاء أن في الماء حقا أن في المال حقا سوى الزكاة فمجري ننتين نابوري حقيتنا يا كم معرفت جاكا باني حقيتنا سوغا نابورين كم معرفت جاكا باني آن نفخة واجبني أن ننشارا نوناني نفخة أن نلمون نفخة كو كندو واجبني كو بيانينجا دي كو كندو أن تتلا أن ننجاكا كيني جاكا كيني نسرتني jakanta kinini kuy ku kundu annaburu khulle ki anni birandini bakaken anni hajunu ndeberne bakaken ke mazhab khadi nanti nabure haqqatan ya kama gafati jakka abu zar lil ghifari mazhabinya sahabani nok akenya nyetini nabure haqqen ke kudo nankata timandini ayani anna suwata handini gode mo tokan kite kembriyani haqqen tanka تي الله فارنجتي إلا أن يقول هكذا وهكذا وهكذا أنا كنت أوري أنا سوتقاني ما سوغني مي الله فارنجي كم مغوى صلى الله عليه وسلم فارن منابر تاغن فارن نابر تاغن تنشي انشونيا خاصو ديبانس كده والا أنا كن يغابو أكن يانكي لكن fofo gari ni keta miskine ni yafo sinen depense ki de anakini depense ta hundana akati yo sahaba ni nyogoni ko bilal ibn rabah ani tigitini allah faren sinen depense faren nyankiliken sinen keta depense chimen tayay wachaga fofo kita miskine ni yafo ado fuqaw idan allah farenga sallallahu alaihi wasallam ani kem mohwa kha tumuntum munabren haqqe ayani allah gade kubeni ko subhanahu wa ta'ala ni begay ayani jakka wajibi ke sinen ngana yille anna baganna burenga annan korenga anna nafhanti anana ku baganna burenga nabure ke sono kutte su anga de berni keta siroye fo kutte su anga de berni keta kof makay fo sirenya jallanga na de beranda angama de berantanda ha kinga kata tok kenya kem re sin ku tento kwa fonnan chire a kem me hempe kenya fonnan chire ken na du tingana ya ana tanen min khatinga du do du bate kho abubakar ni sidiq angana kawana bure miliar ni nyaga ni gani yiri gani so ko ni kumbena angana yiranto gode ni kenya na ke haqqat su commerce nyana na but an jopana zero andi kof me gadi ani tagadi ana jopa zero ani kof me ani tagadi khumbene ay mena bill parce que anta ro khumbene depense ta khundi kha allah de nyanga da nga dana amme kenya ni commerce a wa dana ro ta na kof khara nyana gani kin lenki khumbene agana giri fonta ma khumbene ya koren kirango duwa رضي الله عنه ابو بكر الصديق يغا كاونا بناكو بناكو توكبيني يغا كاوني كيمو خبانيا
عمر بن الخطاب ني بان نيا ني كرانو دي كو تايغو غودن تما ها باسكي كو نابرو يير جانتي دوران تنوا تا كنت غا كونت كين حقاتيا كاتاي كاتيغا كاغاندي كاتيغا كين رضي الله عنهم الله فارين صلى الله عليه وسلم دي كين يوت دابا تينا اي ناتوتي امني فو كابامي نا سخوندي مي كاماي اغانو انغا تشينين خالين خال كينيان اتي يقول ابن ادم مالي مالي ادم رمي تشينين نابوري نابوري نيافوني نيافوني نقالو نقالو ليس لك من مالك فوفون تاندان نابوري الا ما اكلت غانتا كيبي انغاديغا انغاديغا كين خا باني فدي فافني تاند نياما angama nyama nyama kuteke ampofe mukera is rairin sas mangare kebe tahu nampofe mukera irin sa sasa wallahi ana jogime ona kin fomumu angare kebe igana nyama kembane anan khalle awladista fablait ma kebe angare khobo yirame angare khobo yirame ken khabane fede angare bohu انما بوغو هار لينكي الله يكلا ونا بورا باكام لا واتي اونت ديكو انان كرايم اوني باغاندي نانغا كاتانغا كالا انغا فرو فرحبان انغا توي بان انغا اوتو بان او يانجيرو كو نان بورنا اوتالي انيران خاسو كو ارون دان خانن او دانغا كالا كيتا كو نيران خاسو ان كو نيانان خانن اخيني في الله انيان دان نابورلو كو بازيني كو غانيلاني كو جازنيرني كو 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 انياندي ليفيني غوموندي خونتي رونا نوني فومان اه اوني فومان كينيا نوني راندي غانتو كو دوسا نيرام اون كو نياروندينا او دانغا كال انغنا كاراو خورتين اون امبغان نان كومبين ان كومبي كيبي انغا تاغا angara an chogaram forantem ko narano ko amal moarni asu an climatiseur onam bagandinia anga karbane yiti akutundi e khade dini jorena wacha jorefe de khade ni furun kompe inam bagandin nan kakeya khade ni furun kompe wacha tel furun kompe nya ayer sella an kampe afini filla orante tigitina ngalere kama denar sa kama denar ha akhini filla kenyan ko en nante hada maremme anga tin kebe nyafoni nyafoni ampofe kebe anga taku ndi ampofe wacha ken ko wakile imedu nanto fofe khoto no taku ni no khay magantalle munyada paski auto ku gade tampiye be wori yore munte kenalla nkana tanda ngalla ntalle mentu mandini tigiti tigitiya alleme ngamanya allah nta tumani ngama allah ko yalleme allah nta tumani anna leme tumani anna allah ko yeya anna allah kharamunde kenya ngana gode to kitte ana tigite ko nga tigite mo gode khanga ma kentu inde ngana karahum bene milliard ni kube nanga kawani angadi kof me sino tankarega sine anga sagana ngi kanangi kapme gode ti gode kota bane khasu bane sine bane ona imbelas ona imbelas harbanen tok ona to dulendo dap angere tampiye sude beru duna asu bono anya fanke akini filla kenya ona allah ko yoremu ona magana bure koy ona allah koy jellogan allah koy de allah subhanahu wa ta'ala ti garanti ni megen kede annan chigi do serebe ni ga karai ga rire lo honto ko tigitin dana ganti ma anna duusi kum aliyatimani anna tigitiya kenya ni garanti an ka gana karo kumbe ni an gana foto ko an gana kumme ni to allah ne sikana sigin nam palle atanke nge sigi zul qarnain qisa allah subhanahu wa ta'ala damanne ko lamnu ku fil lifaba wa kana abuhuma salihan wa kana abuhuma salihan
ifa ba sereja kenya na allah di nabure ntanga serena ni no maraga tigitin nabure aga jikudun kutin anti kallata kata sembe ngaro kono ay med nabure kero ginon no nga daga kumme njaba na bulu na tege laka allah de kempera tu indai khumbene are muku gana khoro tege ke allah subhanahu wa ta'ala ikoyni igati no faba tege wonan daga girindi wona tege ke to wona nyaka igana kum mun choko bani ni faba na bure ni buni kundunya kenyan zul qarnain khadr afwan khadr ado musa gari alayhi salam tege ke bo ya ni xenne gafin ci na bure ke ni hayibe ne soro onno nawt kenyan khadr ay le tege ke kurumba hundi ni nasgindi kudo anam ma khonu na bure ke aga haybe are tegeen taga da sagi mo nga tegeen tokino malem nu nga xoron lam nu nga xoro allah di kanni katina burengi de gina burengi de ni no idu ti du na fate afni filla kenyani wonan ciro o gana sirwani ona siro en ko yore muma kenyani na siro kenyani o gana gode tokima ha ani nafa kenya gafe ogana milliard nin tokhi maganta harbane nafani akhini silla anken nan karta ha anken nan karta ogiro no fundonti harro no fisode har fisode kenya no na dur ko to non nakani nyatu ay agar hadith sabe ta tahaddasna muhammad bin ahmad bin mudawiya hadathana al aswad bin amir an sharik an abi hamza an ash-shabi an fatima bint qais إذا حديث لغا فاطمه بنت قيس قالت سالت او سئل النبي صلى الله عليه وسلم عن الزكاه اتيد النبي ترني ما اذا النبي ترني نمندو مرونغا كما بكا جكا فقال فارنتي ان في المال لحقا اتي هذا مر مننا برند حق يسيا الزكاه غفت جكا ثم تلا هذه الايه ساجدك ايه خرا التي في البقره aye ke bega al baqara man laysa al birra an tuwallu wujuhakum nanti beti yefati nanti an nanjon koy kimbaka wala kin kana allah allah akbar beti yefati kembane de beti en iman angana ni sallin ma akida foranten nanyan ma akida sahanten nanyan anna fi ni khade berki mo honga watul abwaba watul buyut min abwabiha na fi ni liti mo honga fofo so agan kaw nyaana mo be amna de bari kundum kenyan betie sallante nefene hijunte nefene jakkante nefene amna ma de bari timo honga ado finde ni gada batten na angami tanga angami so kenyan islama hum dinan kullun wala juz'un la yatajazza ma bani yani anta tahandi tahandi na kewutu na keto la wakalla ودخلوا في السلم كافة الله سبحانه وتعالى تخرج سلامة همومة أنقام الله نفونا فنغف سلامة همومة ولا ناتي أمومن تي أنا سواوت خا يهود نمه الإيمان بالبعد والكفر بالبعد تغني تي الله شريع نيغو كافرة تي الله شريع نيغو الله تفما جزاء من يفعل ذلك سربيغا كندبرنا توغا دين ماني دونا روخوي لاخر يانغام دونا ينال لوخو لاخر اينا نيانغام سربيغا سانغتين دينا كوندونيان اخيني سيلا ان نافو موت دينا كيبيغا لينغاندا كيبيغان لينغاندا نان ناس امبي الله سبحانه وتعالى تي دونا اينا حيبا اينا نياغوندي لاخر خا اينا يلا لوني امبن كي حديث كوندو حديث لام بونتياني ابن ماجه هذا حديث كبيران دارمي هذا حديث كبيران حديث كيكيتي حديث لام بونتياني حدثنا عبد الله بن عبد الرحمن اخبرنا محمد بن طفيل عن شريك عن ابي حمزه عن عامر الشعبي عن فاطمه بنت قيس عن النبي صلى الله عليه وسلم اذا حديث لغا فاطمه بنت قيس ان حديث لغا النبي انمند مرونغا تم قال ات النبي جابي ان في المال حقا سوى الزكاه ننت نابري حقا كما غفت جكم باني أرندن كلينك حديثها ألم بنتجان. قال أبو عيسى عيسى هذا حديث إسناده
ليس بذاك كان حديث السند بتكنا اي السند تشم بنتفه وابو حمزه ات ابو حمزه انغنتو اتهنيان ميمون الاعور يضاعف حديث طوانو ايتالام بنتني وروى بيان واسماعيل بن سالم ات حديثك بيان سربه تهنغن بيان ات حديثك في الله اسماعيل بن سالم ده حديثك في الله الشعبي يسود حديثك رغ الشعبي هذا الحديث قوله وهذا الصح اي كحديث كندو اگر دجامو بينيكو كي خاد كينياكو اتي خاكي حديث يانشي هانت كين حديث اورياني اي حديث كسولام بونتانيا باب كيف لك غفم بفتن بانشي ما جاء فم بغري في فضل الصدقه جكم فسمونتا. حدثنا قتيبة حدثنا الليث عن سعيد بن ابي سعيد المقبوري عن سعيد بن يسار الى حديث لك سعيد بن يسار انه اكن سعيد بن يسار سمع ابا هريره هذا ابا هريره مغفار صحابه خوري يقول اغاتي قال رسول الله صلى الله عليه وسلم فرسن نجابي نيمان دمرونغا كما ما تصدق احد بصدقه من طيب اي اتسر سوما صدقه بغاندي نا بغاندي جلي حلال ايم كلمي اي ما تصدق احد بصدقه من طيب سرسوم صدقين بصدقه اي اغد بغ نابور سننيا اد جرا اسون دمنكا ولا يقبل الله الا الطيب ناتوتي الله انت صدقه سوره غنا غنتاتي فوسن الا اخذها الرحمن بيميني غنت الله الرحمن اغنت كن صدقه رغنا شي كيتتي ايا غانت كين سدخار غانتي كيتتي انا مولا ناكويا نانتي الله سبحانه وتعالى هم من تاهو بيغا مها كيما بيغا مها ايا رسدخ نابي قدرا خيمان كين يرخيب وإن كانت تمرتان قلا غنان يتمر فنشو بانيا غني انغا دسدخ اغا جري حلالنيا ان يمكن لنون كما تربو الله سبحانه وتعالى نمرنا تمرك انا مرنا انا تيكيتيا انا سرغونوا في كف الرحمن الله سبحانه وتعالى بدري حتى تكون اعظم لا خرق وتنا ما كنت مرفنشي باني غنيا ايا غان جينكونتا ايا غان كورونتا ايا غان كسونتا من الجبل جلجد كما يربي احدكم خوخدو بانن بي خغا مرندني فلو وهو انشلمه علما ني انغا مرنا سنتولاكي magalliya ga sigitaninga magalliya ga nyasigu khorenga wala siyaharin khore aw fasilatu fasilahu ma ko hadu banan be anga nyugon tolla fasila an nyugome ha saluwa nisilleme sillen tolla ina dang muhur ina danga saluwa nyugolleme ina fasila ay ko hadu banan be ga sillen tolla marna mo hobe aga khoron na nyasi khore ko xadu banan be ga xanyo gon len tolam marna mako be aga xorno na nyanyo gon xore allah xane kente mar funchu bane atigitine kundu nyana sorogo ana sorogo ana sorogo maga nya gide lahar ko tama annani ay agidi manga sikinati anga temer funche be sadexi afay ke hadith kundu sahihun hadisan tanyan imam al-bukhari da hadith ke bagandi imam muslim da hadith ke bagandi imam nasai da hadith ke bagandi امام ابن ماجه ده حديث كبغاني امام احمد ده حديث كبغاني دارمي ده حديث كبغاني قال ابو عيسى وفي الباب كيف لقبان ان كنا عائشه اذا حديث لغما عائشه وعدي ابن حاتم اذا حديث لغفارن صحابه عدي ابن حاتم وعبس اذا حديث لغ الله فارن قرن لما انس بن مالك وعبد الله بن ابي اوفى اذا حديث لغفارن صحابه عبد الله بن ابي اوفى وحارثه بن وهب اذا حديث لغ فارن صحابه تكون ان حارث بن وهب وعبد الرحمن بن عوف اذا حديث لغ فارن صحابه تكون ان عبد الرحمن بن عوف وبريده اذا حديث لغ الله فاري تكون ان بريده يسوغا ديغامونو اي جاكما افسامونتا قال ابو عيسى ابو عيسى تحديث ابي هريره ابي هريره حديثك حديث حسن صحيح حديث سرينان سانتين علماء الحديث حديثك كيته حديث سانتين حدثنا ابو كريب محمد بن العلاء تي ابو كريب ادخر فتو دنا اتهنيان محمد بن العلاء
حدثنا وكيع وكيع ده خرفته ودم حدثنا عباد بن منصور عباد بن منصور ده خرفته ودم حدثنا القاسم بن محمد القاسم بن محمد ده خرفته ودم قال القاسم تي سمعت أبا هريرة إذا أبا هريرة مو يقول أجاتني قال رسول الله صلى الله عليه وسلم فارسلني يا أبي نيمان دو مرونغا كم إن الله يقبل الصدقة الله يصدق اللغم ويأخذها بيميني أن رغم تكتبين فيربيها أنا صرغو أنا مرا لأهدكم خدوبانا بيدنا كما يربي أهدكم مهرا هو خدوبانا بيانغان شلن تلنغان مرنا مغبي حتى إن اللقمة ماهر اللقمة باني بسرنغ دسدخي لا تصير مثل أهدين لا خرقوتا غناني الله دا غوبوندي اي اوهدي غيدم باكا كسوي دو غوبوي وتصديق ذلك في كتاب الله عز وجل اتكنتون تا هو الله سبحانه وتعالى كتابنا الله كيبي دروتا غا كلانكو تا غا ما الله كيبي اسمبنتنغني اورغنتنغني سبحانه وتعالى كي ديغامي كوندو روات نياندرو حديثه كن هوما كينان حديثه كي ات حديث منكا حديث خونين تيان فسرتن ندي ديغام لوندانو الله فارب مكي ديغامك نانت وتصديق ذلك في كتاب الله عز وجل نانت كي تومنتا هما الله كتابنا الله كي بي اورجين تينغنا كلام تينغن اي كي بي اسان تينياغني اغري روايه نينا الله فارين غر كومو خوبي فارين صلى الله عليه وسلم اتي ان اللقمه حتى ان اللقمه مهر اللقمه لا تصير مثل أهد أي لغير الله ركوتنا الله أغا قبن دين مخوبي أغا مرنان دان مخوبي أناني خو أهد جدن مخونا الله فارنتي ألم يعلم أن الله ويقبل التوبة يالي ما توبة ننتي الله سبحانه وتعالى أكينا توب رغانا نيان سبحانه وتعالى كياني جيغامي كفتون انت يدو تصديق ذلك في كتاب الله قدرابتن كنياني تي الله تاتمون تاهم الله كتابه الله تي هو يقبل التوبة عن عباده الله يتوب لغنيكم ويأخذ الصدقات أي صدقة ما أي رغم سبحانه وتعالى الله الدنيا نتوب لغنيكم أي صدقة ما أي رغنيكم كين سورة التوبة كم هواني الله سبحانه وتعالى في سورة البقرة ويمحق الله ربا ويربي الصدقات الله ربنا أجرنا برسو أن كن نبري أنا بركن دنيا أنا خيرن دنيا أن رهون دنيا أنت جيدين خاصة ده أنك الله سبحانه وتعالى تيانا بقول نبريسو الله أن كن نبري جيدين ويرب الصدقات الله يصدق أن يعي جيديني كم غانا بقول نبري كده أنا نبري كتلان جيدينيا أنا تلان غبوني قال لغناني أجمعنا نبري كين خوتين يرجعين جيدي أنا نبري كين فانجي angodo bani ana godo yogo godo tamiro re hesar o duma na me na daga marse nga nkena jonga wallan kenna jonga na yoke go nanyi na ho godo tam ngari ndango mukilla anke khaita le ken yoke memu anke na daga na kito godo kari wallin kenna kito godo kari anke na daga na nyi godo tam أنا مارسو ممانيلا أنت كده نقول تامي فادي الله سبحانه وتعالى أنا كندر أخيني في الله أي بركة لي مخوني أنا كوس تنول لي مخوني أنا كوس كني أنا نبروك من يو كتير وانتي كروسيني أو أي مكان نكروسيني حرام كذي أجران كتير أجيجي كي أنت لغات حلال كذي أجران كتير أليل أنت ليل أنت كي alele nan fitenya ay xat ante tel la galine ah yugo wana gebenya kitan sa sa purtu wa geben suna jurni ne kam ha daga mo go su wala ante la galine on dan ta hun nan ci andoro man nay allam ci diga ndoro kedo kiya mungu ndoro fota na gade ndo fota na gade parce que gagni nafa fo dorke yagan gefin ci dorke keyer woto wagan woto keyer magan ci nyagan magan ci keyer maru moto nyagan maru moto keyer khandoro fanke allah ante yirgal allah ante kono kenyani akhini fillah
ono hakletoko halale jidanyani harame nakhasiyanya hara irge gobo gananya miliar ni nakhasiyanya akhini filla kenyan ke hadise kundu it munkarun hadise ke akhoni ntenyani ay manen chige hadise ke khoni an wa tasdiqu dhalika igare ken ke fay har sahaba nimpe mene har tabiin nimpe certain ninyanta ya arabem mukuyde ke digal nye ke fay nanti fumbe ga ken to mundini allah kitabenga ide ke fay ho hadise ndiga menyage hadise ndiga menyi megade kebe ken ngar nyongo idanga ide ken chembe ide bagay kenyan hadise ke kite hadis munkar hadis khonin tenyani ayti kof maqir kebe ti jirinda de kebe gere ke fay qala abu isa hada hadis hasan sahih كان حديث ترين أصحان تنياني خاغناني جيدين داريكي غاندين أغناني جيدين داريكي غاية حديث منكر حديث خونين تنياني وقد روي عن عائشة أتيد في الله نارغ عائشة عن النبي صلى الله عليه وسلم نهو هذا عائشة خادرغ عن النبي أن يمن دونغا كمكي حديث امي وقد قال غير واحد من أهل العلم أتي إذا كو سرباني جفه جلتوانو في هذا الحديث كدغامه كند وما يشبه هذا من الروايات ادو فنده اداك حديث خوانچنا كنو جل حديث فيلانتو بيني من الصفات ايغا الله سبحانه وتعالى ما هم كتنين كون ولي مخوا ياريان ايغا الله ما هم كتنين كون ونزول الرب تبارك وتعالى خو اغري حديث ان انت الله ينقنا وروسو الله كبه خير جيدن تنار كلامون تغني كل ليله وروس الى السماء الدنيا كت دنا كم قد فناك كين ينقاي كندو الله وانت تريندين نانتا ينقنا كم اوتينا ينقنا اتا دنا كم قد فناك وانا فامن كندو نيون كونو كندنيا وانت ينقم او كونو انت مثالنا وانت خورا سبحانه وتعالى قد تثبت الروايات في هذا أتي حديثنا يثبتني كمن كندو ويؤمن بها أتنون دين تيا ولا يتوهم وانت سمعرون دينانه ولا يقال كيف وانت تيني عنيانا كموغاي أي الله سبحانه وتعالى قتية مغوص دبرني مغان كتو نياني أنا دبرني مغو بيدو أكمانغان كاغنغان فتانت سبحانه وتعالى أنت غوصرم مغو ناتغتي الله أنت غوصرم الله أنت خو تليفوني ليس كمثله شيء الله دو فوف أنت مغام كتو الله أنت خو سبحانه وتعالى كن يعني أنت الله خوان شناغن فوف هكذا رؤيا أتكيمغو أني قد في الله عن مالك نارغ مالك وسفيان بن عيينة أدو سفيان بن عيينة إذا من في الله أياني نمغام كتو ني تغيم غم الله قد قوم خوبه فارن قد قوم خوبه نا تخو كندو نا كو كندو وعبد الله بن المبارك كم غانا عبد الله بن المبارك انهم قالوا في هذه الاحاديث يكون كو حديث كندو امر روحا بلا كيف ان ندنجي كم ما يكونو ان مغت كم ان يانو كندو ان يانو كندو والله خو كيمو خو كيمو ها وهكذا قول اهل العلم اتتوانو نكياكو من اهل السنه والجماعه جل السنة جانكو أدو توان جمع وأما الجهمية دينا كل كيبه أغا السلام أخون أغا كفيني أبوخي دونا كوبيني أبوخي باك السنة أدو السلام أخون تتنى إغاد كل كرون بمبغان دي بدان كل نياغني أي كفيني كل غغاتنا الجهمية فأنكرت هذه الروايات كنت كو حديث كندي خون انتونيا فسكيدا الله ما هنكوت وقالوا هذا تشبيه لتكون خوان شناهم إذا الله سبحانه وتعالى خورناه وقد ذكر الله عز وجل في غير موضع الله سبحانه وتعالى أدقوه الله كيبه أسنبن تنجني أكلمن تنجني جنجرا باني في من كتابه الكتاب النقوم ننتي اليد ننتي كتنية والسمع الله سبحانه وتعالى تي مجين والبصر الله سبحانه وتعالى تي ورين فتأولت الجهمية هذه الآيات جهمية إيران تكو هذه إيران تكو آية بكنو القرآن خايد آية كيري فسري إدي فسرين لله ففسروها
إذا أين كفسرنا على غير ما فسر أهل العلم فنبي لا لمن إن ما فسر كندونا إذا لا لا لمن بين عن أهل السنة والجماعة إذا ما فسر كندونا وقالوا إن الله لم يخلق آدم بيده الله قتيد آدم تجتى كتنيا كتن الله الله ما آدم تجتى كتن وقالوا إن معنى اليد كتنا أما أنجن كيبي أو رجن كيبي ها هنا يركن القوة أن سنبه الله تيد آدم التغتي سنبه يتي كتن مريان سنبه وقال إسحاق بن إبراهيم نسمنا ماهر أشاعرني غار كنياكو ناتوت أشاعرني إخا إي كفيني أهل السنة نقيو خاي كفيني السنة قمون تنيني نقيو ناتوت كنتي الله ما أنكتني إيوغني يفسرني إيوغني أنت فسري كنيان يكون غير كتن فسري يتي كتة أوريني القدرة خو جهمي أنغر كوم غلو وقال إسحاق بن إبراهيم إسحاق بن إبراهيم تي إنما يكون التشبيه أتخوانشان ناغنيانا يكون غتي حديثو بني غري غدا ألا مهان كتو تي سوفوني نيوغني والله مهان كتو نيوغني تغيفوني مهان كتو نياغني أي كون حديثو كندو إذا الله سبحانه وتعالى خوران ناو إذا خوانشان ناو أي أكن تخوانشان ناغنيانا إذا قال يدن كيدن أغناتي الله كتن نغو كتن مغني كنيان أدى الله خوانشان ناو أو مثل يدن ما أنه حدا مرمون كتن أو سمع كسمع الله مبيه أنه تغيفون مبيه أو مثل سمع ما خو تغيفون مبيه مغو فإذا قال سمع كسمع أتي أغناتي الله مجين خو تغيفوني نغا مجين مغبي أو مثل سمع ما أنا خو تغيفوني مجين مغنيا فهذا التشبيه كأن خوان شمناهم خانغناتي الله مجين أما خوان شمناه فوتا أوري يعني الله مجين مجيني مجين مغنيا سبحانه وتعالى أفدنا أنت مجين خو تغيفوني نغا مجين مغبي واما اذا قال كما الله كما قال الله تعالى خانغناتي خو الله يمغر كو مخو بيدن الله تكيتنيا خلاص كيتن الله انيمي ان خمبن نوني ها وسمع الله يمجين وبصر الله يورين ولا يقول كيف يركن اني فسرني كندو ان داغي كما انت نيم هو كوني ننتي انا هو كندو ولا كم هو كم ولا يقول مثل سمع انت تيني أي الله أمجين خو تغيفوني نغا مجين مخبه ولا كسمع أن تتين خو تغيفوني مجين مخبه فهذا لا يكون تشبيها جلنا ناتي الله يمجين كتن الله ياخي الله سبحانه وتعالى يوريني أي كي كندو أن تنيانا خوانشان ناقو أن تنيانا ننتي أند الله خوارم ناقو لا يكون تشبيها وهو كما قال الله تعالى في كتابه خو الله كلم منتنا أغدالي كتاب النخونا ليس كمثله شيء ننت فوف انتخو الله سبحانه وتعالى وهو السميع الله نتنك مكاننا البصير الله نتنك والله نتنك حدثنا محمد بن إسماعيل حدثنا موسى بن إسماعيل حدثنا الصدق بن موسى حقتي أمكيني أن ثابت أن أنس قال إذا حديث لك أنس بن مالك سئل النبي صلى الله عليه وسلم أنس بن مالك دا النبي ترين دي نيمان دو مرونغا مخا أي صومي أفضل بعد رمضان كان شومي خام فسن من تسوم من في سوم قصون شومي ندانجي ينبل فقال الله فارنت الشعبان شعبان شومي ينبل سوم خصو كتن في سومي سوم قصون دانجي ينبل من نندا أسوم ينبل سوم من دي لتعظيم رمضان في رمضان وخوران دي ناتوغتي أغنى دانجي أنت رمضان داري قيل اتفاعي صدق أفضل كان شدخ خام فس صدق ننشو قال الله فارنت الصدقة في رمضان نانشدخين دي سنقا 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 كن ينفو صدقا نيجو كي حديثة كندو أبو رير حديثة يعني حديث لامبون تنياني إلا اللهم حديثة كي أصحى كارو يغني أصحى كارا يغني قال أبو عيسى أبو عيسى هذا حديث غريب كي كن حديث بانا كنياني وصدق ابن موسى أتصدق ابن موسى ليس عندهم بذاك القوي حديث قمبان أمانيا كن شمبنته بمعنى أي أمانيا سرسنبنتي أحاديث غسام حدثنا عقبة بن مكرم العمي البصري حدثنا عبد الله بن عيسى الخزار البصري أن يونس بن عبيد أن الحسن أن أنس بن مالك حديث لك أنس بن مالك قالت قال رسول الله صلى الله عليه وسلم
فارسن نجابي نيمان دوم رونغا كما إن الصدقة نانت الصدقة لا تطفئ غضب الرب أي كمنم بتنا أي كري أي مولندي وتدفع ميتة السوء أي أي سرنا أي يونتن دين بكا كرمه بري أي يونتن دين بكا سر كرمه بري كي حديث أيضا حديث لامبون تنياني أي حديث كي أكارانيو لامبون تنياني كارايو أي خو تخاندي فناكي ألام فنتنيان خا تخاندي لغرن تكي أي حديثة كي أسحان تنيان خو نانتي سنقا سنشارغا نيامبوس كن كندو أي أسحان تنيان أسبت تنيان. قال أبو عيسى أبو عيسى هذا حديث حسن غريب كان حديث سرينيا أي حديث بانن كنيان في من هذا الوجه كي تنكارا كندو باب كفل حقتن كنيا إذن كمبري وناسيجيري ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. Allah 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 Allah